السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سستے ریلز۔ دوستو، ساݙے چینل نوں فالو اور سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ دوستو، گھاہ کوں اڄ پاݨی لاوݨا ہئی، ڈیزل گھن آندے ہیں، ولا اینکوں پاݨی لیسوں، بور چلیسوں، بعد اچ کوئی کم کریسوں۔ پیٹر پہلے دا ریڈی تھیا کھڑے، میں آپ پہلے ٻدھ آلی ݙینہوار کوشش کریندا رہ ڳیا میں کہ چلیندا، لیکن اے چلدا نہ ہئی۔ ماشاءاللہ سرمی دی فصل صاف ستھری تھیندا پئے۔ ڈیزل گھنݨ ویسوں ہݨ، یا تاں ٹریکٹر اچوں کڈھیساں یا گھن آساں طارق چوک کنوں۔ جتھوں وی ویساں تہاکوں ݙکھیساں۔ مارکا طارق چوک واسطے تے سائیکل موٹر کینا ہئی، سواری دی ہووݨ ضروری ہئی۔ سواری کینا ہئی تے تہوں واسطے ڈیزل ٹریکٹر اچوں کڈھݨا پئے ڳئے۔ اے ݙیکھو ڈیزل آندا پئے۔ میکوں کݙاہیں گھر آلے کٹیسن سہی، او آکھسن کہ توں روزانہ ڈیزل ٹریکٹر اچوں کڈھی رکھ۔ دوستو، جیڑھے ویلے میں ایندے برسین رہائی ہے، اوں ویلے میں ایندے وچ 9000 روپے دا ڈیزل سٹوائے۔ مارکا ایں توں ٹرالی لوڈ تھیندا پیا ہئی، ٹریکٹر میدان چھوڑ کے لڳا ڳئے۔ ݙیہدے پئے وے، ٹریکٹر دا نہ کچھ ترٹا ڳئے۔ موبلائل وٹیندا پیا ہئی۔ چھوہر ایویں ݙسیندے پئن کہ اوندا دوستو، جیڑھا ساہ ہے، او رک ڳئے۔ نیو ہالینڈ آلے ٹریکٹر میدان چھوڑ ڳئے۔ سمجھ نہیں لڳدا پیا۔ ٹرالی ایویں کھڑے تھیا۔ اللہ خیر کرے ٻا انہاں دا ٹریکٹر بݨ ونڄے۔ پچھے آ ویسی نیو ہالینڈ میدان اچ۔ حالی تے ٹرالی کھڑے تھیا۔ اے ٹریکٹر ہے سمجھو، اے سائیکلی جیڑھا ہے تاں اے ہݨ پستے کریندے پئے، اینکوں لیندے پئے۔ ٻالیں دے کم ہی چیک کر گھنو اڄ کل۔ اے ݙیکھو نلا چائی پئے ہݨ۔ دوستو، اڄ دی ویڈیو دا اتھائیں کریندے ہیں اینڈ۔ ولا ملسوں نویں ولاگ دے وچ۔ اللہ حافظ۔